ضلع کمبر شہداد کوٹ ءِ ڈسٹرکٹ سیشن جج زاہد حسین میتلو ءَ ڈسٹرکٹ ءِ مختلف تعلقاں کاروائی کئی ءَ بوڈ متاثرین لاءِ آتکیں امدادی سامان برآمد کیا۔ ضلع کمبر شہداد کوٹ ءِ ڈسٹرکٹ سیشن جج زاہد حسین میتلو ءَ بوڈ متاثرین ءِ درخواست سرا ضلع ءِ مختلف تعلقاں چھاپو جہہ کاروائی کیا۔ شہداد کوٹ ءَ جوڈیشنل لاک اپ ءَ چھاپو جہہ بوڈ متاثرین لاءِ امدادی سامان برآمد کیا۔ سیشن جج زاہد حسین میتلو ءَ شہداد کوٹ ءَ جوڈیشنل لاک اپ ءَ بوڈ متاثرین لاءِ آتکیں 100 ءَ ودیک ٹینٹ برآمد کیا، ڈپٹی کمشنر ءِ حوالے ءَ کیا اور حکم جاری کیا کہ فوری طور سرا بوڈ متاثرین ءَ بہر کھناں۔ ہمے موقع سرا میڈیا نمائندگاں گفتگو کئی ءَ سیشن جج زاہد حسین میتلو ءَ گوشتہ کہ کمبر انتظامیہ بوڈ متاثرین ءَ سہولت فراہم کنو مکمل ناکام بھی چکے ہے۔ سیشن جج ءَ ڈپٹی کمشنر کمبر شہداد کوٹ و انتظامیہ ءَ ہدایت جاری کیا کہ شہر ءَ بوڈ متاثرین ءَ فوری طور سرا ٹینٹ ءُ ورگ شرگ شیاں فراہم کھنیں۔ واضح رہی کہ سندھ ءَ ہلندڑ سیزن ءَ بیو وارو شدید ہور ءُ بوڈا بروئیں طرح تباہی مچانتہ۔ بوڈ ءَ تقریباً 400 ءَ مردم ودیک مرت چکے ہیں۔ حکومت سندھ ءِ رپورٹ ءِ مطابق گزریں 2 مہینوں ءَ بیو وارو طوفانی ہوراں سندھ ءِ بنیادی انفراسٹرکچر بروئیں طرح متاثر کیا۔ روڈ، پل، انڈر پاسز، سیوریج سسٹم ءُ سرکاری عمارتاں نقصان پجیا۔